ميري حدش نقر حيزة مزيا كم ذات رئوز اللهم ميري تديسالات أنيسة إلى تمالتيو تيتنا أبادد ما بتاع مسن بيدم أزي كميلي خون نسخي فليت كي غنبر كاباي أيت أنسكنيلو أبادي بتاع ميت تخارا خير ومالتيو ميري دوما كم ذات رئوز اللهم سنية لازلا ميري بحقي أنيساديا ويس انتايا مالتيو كاو أباديات نساخا ويس بحل تحداريا زول مالتيو مجرش عليك نقرأكم ينا سلام كورات تقاتلتي نشوتي تبزغنكم كميل لهم سلام لهم أنا سلامي إكزابير مسكن نسخاتكم لا أبزلهم سلامكم بزح ترفيا للين داولكم لما عنتد ما بحدش فيديو مزيك مالهم نزا فيديو كجمر لهم لايك بنقار جمرهم حدش تزخونكم دوما سبسكرايب داقوركم بيتسابكم كلكم فتو مالتيو بيتساب زخونكم دوما لايك شير مقارا يتحمقوا مالتيو لايك شير ناقوركم سلطة باراتاتاني بتعمي زمسكن حيجوون مبرد تعقم أي فلاني كبري دلي مالتيو مبار لما عنترسنا كمتو أما توزر أخومو بزعواتيتنا أبادي ميري إيو زخون زلا مالتيو كسام جرشا حاويركم مساك صنحو بتحتنا لكم مالتيو مبار مجمرا تيتي حكمنا تسيا كمديلا دويلا سلزرانايا إكزابير مسكن مالتيو بلك حامي ما تخوينا مالتيو كم زترو هذلهم مس من الشمو يكرت رسعي زو مساء زلو حقيفو واند رسعينا برازراون مسئلو مالتيو أوسي سلا كومانت مالتيو سب كومانت كين كوالاليتكم كتبو نيرهم ديو يجد ديو نسو هيوتو حيزوكو نسو لكو هيوتيو حيزو يمثلني إلى مالتيو كمزو مالتي تيتي أنا نعقب بزح نجري كفيلالكا بزح مسوء كفيلالكا نجدن كل عليتكا كتبن لك إنيو مالتيو راش برازرما بدعمي بجدي وقع بجدي كتبالك تزهب كياسك دفأك أي درجة نيرو مالتي كم تتريو لهم بدعمي وقع بخركر نيرو مالتيو أبار دمو سلامتك أسيل كاريت على بجديو أنا ونكوهي وتعالى نصبح نقاسي انتي كم زكت مني أي فلتني الناس قدنيو حاسبة مخيرة كوس نزلن بي سئلة كوسن يبلين ندابليو مالتيو بلك حاسبك أستنتينك كون لو مرش إلك بسمعته وكون يولي مالت كولاليت مالت كبيد نقرنا قدني معني كحسولو مس بيتسبك ما خرلسي قدني يمكن إذا حوازب زلو قدم زي سينات كايوت كتدحن كلاسي مسانا تمخيرا جانيرا مسانا تمخيرا دايراتو من مكي تمخيراتو كا جيراتونا نسخة قميل كام مسكالي سب أنا كما خرت بال نمنتاي مسوءة لي تخفل الله كمي جرقاكم أتبدلو بتعمي أفات التبلو مالتيو عباري دمو كم تتريو نوركم كأمن ليك ألين مالتيو بركز أو سيتايتو الحفتي أي تكاكيو بحيلي أيكونن نسؤون هيوت يحزو تحركعا بفتوت أمبار بقديتا أيكونن هيوت لز خفلت له هيوت كخفل لعلو أي بحرن حسابو بحقوني حتتيو تولا ملا زحفتي مالتيو بركز عنتو يداولكم نيري
ብፍትወት እምበር ብግዲ ዝኾን ነገር የለን ማለት እዩ ባዕሉ ፈቃደኛ ተኮይኑ ኣነሲ ከድሕና እየ እንተይሉ እምበር ሓው ስለ ዘገደዶ ወይ ከዓነይ ማንም ስለ ዘገደዶ ዳኒ ቅርታ ዳኒ ሽሙ መፂልይ ሕዚ ዳኒ ስለ ዝተዛረቦ ኣይኮነን ፈትዩ ሕልና ተፈቂድሉ ብቻ እዩ ክገብሮ ዝኽእል እምበር ስለለፋጠጥሉ ኣይኮነ ማለት እዩ ሜረላ ከምቲ ትርእይዋ ነበርኩም ጭራሽ ኣይኮነን ሓንቲ ዓይንኻ ሓንቲ ክልኢትካ ጭራሽ ኢላ ትማልይ ብጣዕሚ ኣፋጠጥ ኣቢላሉ ነይራ እናሪእኹም ኢኹም ማለት እዩ ሕጂ ለመርዓና እንዳቀረበ እዩ እንዳበለ እዩ ኣባዲ ማለት እዩ መርዓኦም ምስቲ ትኸውን ተስፋ ይግበር ማለት እዩ ሕጂ ፋሲካ ዝኣት ዘሎ ምስቲ ትኸውን ተስፋ ይገብር ማለት እዩ ንሱ እኳን ምስ ሜሪ እዩ ዝብል ዘሎ ግን ተስፋ ናይ ግን ምስቲ እዩ ማለት እዩ ዝኹሉ ፍቅሪ ሰኢሉ ክፈስስ ኣይኽእልን ማለት እዩ ኣብዚ ከዓ ኣይ ሓሻው ክብልዐለይ ብትኽክል እንተኮይኑ ምሕረት የወርደላ እንተዘይኮይኑ ግን ዝተመነኸዮ የወርደልኪ ኖ ሓፍተይ ኣይባልን በእውነት ብርግጽ ኣነ ትኽክል እዩ ኢለ ኣይሓስብን ማለት ንምንታይ ብከምዚ ዓይነት ይቀልድለው እሳቶም እዮም ዝፈልጥዎ ብከምዚ ዓይነት እንተዘይቀልዱ ኣብ ነብሶም ፅባሕ ንግሆ ብኣፍካ ዝተዛረብካዮስ ገድን ብተግባር ስለዝኸውን ኣነ ብጣዕሚ እየ ዝፈርሕ ቤተሰብ ማለት እዩ እና ከምዚ ዓይነት ቀልዲ እንተተቀሪብኩም ብካሊእ ተትሰርሑ ክብሎም ይደሊ ኣነ ለበዛ ወገነይ ማለት እዩ ናይ ሓቂ ተኮይኑ ከዓኒ እግዚኣብሔር ኣምላኽ ምሕረት ይወርደልኪ ቲትያ ማለት እዩ ካብኡ ለፀበል ፅቡቅ እዩ ፀበል ምሕፃብ እውን ቆንጆ እዩ ማለት እዩ እና ክነግረኩም ቤተሰብ ሓድሽ ነገር ሒዛ መፅያ ኣላ ሜሪ ከምዚ ትርእይዋ ዘለኹም ኣነ ጠኒሰ እየ ትብለላ ሜሪ ማለት እዩ ሓቃ ድያ ወይስ ታያ ሓቃ ድያ ሜሪ ጠኒሳ ወይስ መምክኒታ ቲቲ ንቲቲ ክባእየ ኮላሊስ ስለ ዝብላ ዘሎስ መምክኒታ ንእኽቶ ደናጎይ ክትተዓነቐፍ ደሊያ ትኸውን እምበር ኣነ በርግጽ ጠኒሳ እያ ኣይብልን ማለት እዩ ከምኡ ኢላ ኣብ ፌስቡክ ዘርጊሓቶ ስለ ዝነበረት ፎቶ ርአና ናይ ሓቂ ድዩ ለይ ሓቂ እኳ ገና ስገብ ቪድዮ ባዕላ ተተናጊራ ክንሪኦ እና ቤተሰብ ማለት እዩ እና ኣባዴ ድማ ናይ ምርመራ ውጤት ምስ መጻ እንተስክባ እንተስእምቢ ክብላ ድማ ተናጊሩለና ክሳው ግን ማይ እንዳሰተኺ ነብስ ከተኸናኸኒ ኣጆኺ ተስፋ ኣይትቁረፂ እንዳበለ እዩ ማለት እዩ ኣኩል ተስፋ ኢኻ ትሒዝከኒ ኢኻ እንዳበለት እያ ቲቲ ማለት ከም ትርእይዋ ኣለኹም ዘይኮን ተስፋ ኣትሒዝካኒ ክበኪ ኢልካ ተስፋ ገይረ ነይረ ግን ምንም ትርጉም የብሉይ እንዳበለት እያ ኩሉ ሰላም ክኾኑ ኢለ ተስፋ ይግበር ቤተሰብ ማለት እዩ እና ናይ ለማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ኣብ ቀጻሊ ቪድዮና ክሳብ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ኩለኩም ይደልዩ ባይ ባይ